I sometimes feel like I'm watching history just right in front of my eyes. Some analysts talk about this period as unique in human history because a number of crises have come together at the same time, making it very difficult or very challenging as to how to address it. Usually there are about 4 major crises that they talk about. አዲስ አበባ ውስጥ እንደዚህ ከሆነ አለ ሮቤና ሌላ ቦታ ምን ሊከሰት እንደሚችል ገምተው 400 ሺህ በላይ ኤርትራውያን አሉ። ከ400 ሺህ በላይ ለ400 ሺህ ኤርትራውያን ቤት የሆነች ሀገር ናት ኢትዮጵያ ውስጥ። I sometimes feel like I'm watching history just right in front of my eyes. Some analysts talk about this period as unique in human history because a number of crises have come together at the same time, making it very difficult or very challenging as to how to address it. Usually there are about 4 major crises that they talk about. كمتري وزلهم برهانو نجا فلوي تاريخه فيلمي ويكا دوكومنتاري زر زلهم خيني تسمع عن زلهم مغنياتو فتصين كاكت أمنو زي دخل عبيت تساقامات أب هذا جزية أخاخي بومس يومنا اللوي بلالو عبيت تساقامات علمنا أب هذا جزية قاتي مما زي فلطو زي درجات بزحات هجرات أفريقيا ونزبلوا زلويا بفلا إذا ما كان بعل نبلسقنا سرعات أبزحات كالود تساقي عز خيد زنبرة مالتي جنتايو تي ناي أمريكا تمرح زنبرة هيجمانيك باور تليت عنا جبرت رولز بيزد سيستم نابلت خدا زنبرت بلسقنان إثيوبيا مرحت إثيوبيا دما بزل على درجة زرب حولن قامولن زنبرو نعتاتهم نمجلكا نتهم ناي أمريكا ناي أوروبا حيل تاسل زوجل قولوا نعتاتهم زبالة زمتش زنبرة مدرخ أبكي له هذا عبس أجمع نعتاتهم مالتي كله أتي نعلمنا رديت وحب زنبرة تفعل عليه ب USAID كتبلت خلي USAID دبلودي ولا تنا European aid ينا كانوا تجارات زنبرة بتفعل عليه من قديز مس زنبرة كلاتهم كم زيز تماخروا ببوجنهم كنت بعوض أجمع سلسلة نعلقوا صخيدهم كم بعلمي كم يتبع زعم الحجرات أب حجز تمركز هيوات زلوهم نعمتها دما ولفنا حجز زلوهم نيرتيت بلو نيحكم النابلو نيتمهرت بلو نيجي حرشة بلو أب كل صلاتنا يتبع أب حجز تمركز يتناطم سيستم بس كل تطون تعريلو كسع كندينا تهاجر خبدا خمسخن كابوت عيدما قلت في زخونة مكيارات نيجو بوليتيكا وددر زمال الدما وتم قدم مش يتبع تراي كسر حزم مرسوز نبرو مسكالوت حيتات كسر يقولوا يتبع دما زنبرة عدلاتون كي الواي غليو كل زد أمريكا موضات دما ناي مسمر ناي نقدم عتاو قبل علي دما ناي ساعات سقم من البعض نسو كتقصيد لني تزعبيت سقم ناتهم جن exactly زيو በተለያዩ አካባቢዎች የተሽከርካሪዎች እንቅስቃሴ በከፍተኛ ደረጃ እየቀነሰ እየቆመ መጥቷል። ከጎዳናዎች ላይ ተሽከርካሪዎች ብዙም የማይታዩ መሆናቸው ነው በተለያየ መልኩ ያገኘናቸው መረጃዎች የሚያመለክተው። የነዳጁ ቀውስ ኢትዮጵያ ላይ ተጽዕኖ ከወዲሁ በከፍተኛ ደረጃ እየታየ ይገኛል። ወደ አንተ መጣለሁ። አመሰግናለሁ መሳይ። አዲስ አበባ ከተማ በጉልህ የነዳጅ እጥረት ከታየባቸው ከተሞች በዋናነት ተመላክቷል። አዲስ አበባ በበርካታ ቦታዎች ላይ የነዳጅ ማደያዎች በልዩ ትዕዛዝ የመንግስት መኪኖች ካልሆነ በስተቀር የትራንስፖርት አገልግሎት ከዚህ በፊት መግለጫ አውጥቷል። ለወታደሩና ለትራንስፖርት አገልግሎቱ ቅድሚያ ይሰጣል ተብሎ መግለጫ የተሰጠ ቢሆንም ነገር ግን በርካታ ታክሲዎች፣ ሚኒባሶች እንዲሁም የግል ሰብ መኪኖቹ ምናልባትም በአንድ ማደያ ላይ እስከ 2 ኪሎ ሜትር የሚሆን ሰልፍ ይዘው ሙሉ ቀን ማለት ይቻላል ሙሉ ቀን ቆመው ነዳጅ በመጠባበቅ ላይ እዚህ ንሪዮ ዘለና ሓደ ካብቲ ንኢትዮጵያ ወይ ከም ኢትዮጵያ ንዝኣመሰለ ሃገራት أب سونكوف زلوا كاستفن زخل تاريخه في السامين عن رزلنا انتهينا عن رزلنا بحتر زبالك نرخلنا دما أرجع كم زعينة أجمع كتسألنا زلوا شجري هيز وات سؤال كده ما بقول يلو كسجار زخل عقبتنا يكونن هذا كابو
عبينا ينداد الشجر على اللوم ترايدي كونه إذا شجر زي استفعل عليه ناي إيران ممكن بزفتره ويون وشمت حرمز بستعاص وتراي كونه تساقم كويني زلوا عبليليو IMF بزقبرو حقين نبلصقنا نتدقوما ناي ساعات زنبره ويون عبليلي زخون يكون ساعات زنبره دقوما نكاليو قديد ولو سلازي واغا ناي ساعات أمانا كبيرو له عبليلي مخبار دما تعالسي له هجي سلازي اتساقم ببزوح من قد كتريات خليقا قليل زي كون سمبرا دما كقدفيو leading to stagnant vehicle movement زمالة دما أبريغاتات نساعتات تتوزبل درار علوتو بو سريح زاعتو كالة دما نسرح نتخيب معناتو إتبع عبا هاقري أدي سابا عبا هاقري مني باس يركات كي تغين كاتا مني باسات زيل نفس راحهم كت كي يتخلنها سلازي يكن imagine تساقام كسع كندي استطانا نجا كون كمزغل regional aggravation and corruption كم دما عبد الرجاني بالشونان سرق عندما يكاد كم زلوا سنة لغيركم ولا لقفتنا يتسرعات يوم كأوي جميرهم زلوا مهناتو نحطاتهم بغاتا كتنكفهم سلز جمرين زنتاي مالتيو كلها سلطان زلوا نتندادن خالين حيزات سنها أفضل يتطقم اللهم زلام بخبر واقع كشطيلة بعلاون سقم تقادت كم زلا. The crisis is worsened in regional states such as the Amhara and Benshangul. Reports suggest military generals are diverting fuel quotas for نبحكي نبلاك ماركت كابتيز اللي هو عقمي تدكيممتهم جنرالات يغنوا مراحتي نتندادي يغن كالي نتعداقاتات بعلوم يحصروا أكن تزلوا سأقام مليشم يغرقروا تواقعنا عبيه مسكدة نبطن بسألم علاقات شوتو أبزبن ورا نفس غاية تعبرا مالت سلوزخوني تكون تهدروا لنا economic strain. The fuel shortage has triggered a 40% spike in prices of basic goods. لذي بسنكزي ناي نداد سقم كسب 4% من هرواقاتنا بعل كم زناي زيتنا مقبي كمون أبكالوت أبناء ترانسبورت واقع أبناء تليكومنيكيشن واقعات نوسق يخيد علو قالوا ندادنا خبر عند حرقيدو من البعض أبحثر جزية كتبلت أيتخلني خا أبني واحد زبالة جزية ويك أمي ترم أفتر أما أكلاي جزية رح كزلوا وأنت كقاتم غل تتغرسي بروجكتات تتوقبلي أنا أتو كله تتصرح زي لها تتغرسي ساعات انتلو ترايو ساعات بقرب عم بغليلن كراز خن تقوينين بر ساعات ناخبر عند حرقيدو بروجكت كسارا سلا زغون تطويخا خطبلو زلكا سلازي infrastructure projects health زغا ناي تتغرسي كوريدور المعدي ولا قلملت ولو زلا كله تطوين خبليو سلامتاي واغا ناي تتغرسي تتنقساقسو زلا لوجيستيكس ناخبر عند حرقيدو تتمصو نغرات بمولو ناخبر سلا زخيد ناخذ صرحو وصيتاو كخونا يكني تطو كتبليخا زماله دما أبتع تغرز تسرع زولو سرحتنيا كله سرح زي بلو خاونيو شغلة البونت للعلي تقص تغرز دما أب جزيون تدي توديو زفوتروس أجمع دما بكمتي تيغا نتا أساسر زخيت أجمعنا نرد لنا زغان تاي فيش السيركل تحدي يسألوا تلا خايم كارمان الهامت جس كام خاد مالتيو fertilizer shortage قال دما أبز أجمع كوين زولا بلتقنا ناي دقعي أجمعي دقعي دارجنا أفريقيا ملو ولا بأمريكا أو ياتفتيرو زلو إذن هجرات عرب رانا قرنايت نتدخ إذا دلك عبزن هجرات يزمت سنيرو سلزي السوق أبوانو كخيد بزي مخالو حرشاد ما وقتنا حرشاد ما نامت أي خيد سلزلو إتي أبكم عين الدقي أتكيرز خيد زنبرة عبز أجمع كقات ما كم زخن إن عن رجالنا سلزي أمين بلسقنا is in a deep trouble كبد زبالة عزقتي قت يمو خمزلو كنرينا it's a matter of time بزنا جراتزي بزلوا كنتات تغطيلو سبدر لتو كربلو زي كل كنتات كقاتمي السدما نعم تايجوزي كوسد كنتات نتبلاش وند حرقيدو يا أمارات يبلون سب نحت حدوك مناجاتيو تي نعبي زبحال أجرجر زبحال كاب زيرو كم زي متسن فلتينا there's always a reason سب من عبرة من أمس كبدو بتوم هبتماتين مليونيراتين بليونيراتين أبيلاتات تقدميتهم كم تناي قال هاي لسلاسة دي ولا قال نقول كم زبالو تزبالو قالونا أبي أحمد تبالكاون مجنانا يكونن بانن تسينهم دا كيك دي بالعزبالتو سلازي أبتن دا كيك أتو كفتنية مالوت يوم توب سبات and إذا كيناتنا إيراني بلا لخانة I'm predicting this مالت بيت خامي تخقاتو مي ويقلي بلا لونجن كيناتنا إيران متنزلوا حلو أبي تبيا قال نجار كنرن خلينا زول ابنتهلن أبي تبيا قال نجار كرايلو زخل تخلو probability كم معلتي كم ساعتنا بساعات نلعب جزء يديب كم زلينا نرزلنا سلزي أبي أحمد تزعبي فتناناتو كابشنة ويكفانة يكون نبزوان زي تزعبين مدرخة فتناناتون زتري وزر لهم يبقى معينهم this is good زي كم زعينة كرايسيس معاد نقصتاتن مرحتن زو دقائق معجي التاريخ
እኹል ጭብጢ ዘለካ ናይ ሰዓት ፀገም ናይ ኤነርጂ ፀገም ሓደ ካብቲ ንስርዓት ንምቕያር ትዛዓበየ መሳርሒ እጅ ገለገለ ሰባሉ እሞ ከምዚ ፀገም ሳብ ኤርትራ ኣሎ እንዲ ይብሉ ኤርትራ ፀገማ ስጊራ ተያይልናኩም ኢና ስለምንታይ ኤርትራ ዓለም ኩላ ነዳዲ ብሕሱር ክትገዝእ ከለ ነዳዲ ከልኪሎማ ነይሮም እዮም ነዳዲ ነበረ እንተ ስለምንታይ ድልጅ ዘይነበረ ብኤርትራ ነዳዲ ስለ ዝኸልከልዎ ስፔር ፓርት ስለ ዝኸልከልዎ ስለዚ ኤርትራ ነቲ መድረኽ ዝላደየሉ እዩ እቲ መንግስቲ መንገዲ ይፈልጥ ኣካይዱ ዝፈልጥ እዩ ኩነታቱ ዝፈልጥ እዩ እንታይ ዓይነት ሽግር ከም ሰገረ ይፈልጥ እቲ ህዝቢ ነቲ ፀገም ጽቡቅ ገይሩ ዝፈልጥ እዩ ሕጂ ግዳእ እቲ ዝመፆ ዘሎ ፀገም ስካላ ዓለማት እዩ ተፃወርነት ናይ ህዝቢ ኤርትራ ድማ ኣብዚ ዘድልየካ ተፃወርነት ዘሎ ህዝቢ ተፃወርነት ዘሎ ሰራዊት ተለካ ኣብ ውግእ ጥራይ ኮነ ዝጠቕመካ ኣነ ናተይ በታ ውግእ ከይረኣኹ ከለኹ ዝግምቶ እንታይ እዩ ሓያል ሰራዊት ዝበሃል ሓያል ህዝቢ ዝበሃል እንታይ እዩ ክፃወር ዝኽእል ጥራይ ባህላ ያኔ ኩሉን ካል ነገራት ክትብለ ትኽእል ኢኻ ቀላፅሙ ዘሕበጠ ወይ ገለ ይኮነና ሃይ ክፃወር ዝኽእል ህዝቢ እንተለካ ክፃወር ዝኽእል መንግስቲ እንተለካ ክፃወር ዝኽእል ሰራዊት እንተለካ ንሱ እዩ ሓያል ዝበሃል ምክንያቱ እዚ ኣብ ፊልም ሆሊውድ ትሪኦ ዘለካ ወይ እውን ኣብዚ ቲክቶክ ዝረአ ዘሎ ቀላፅም ዘይኮነ እቲ ፀገም ምስ መፀ መን በዲህዎ ክሰግር ይኽእል መን ነኺሱ ክኸይድ ይኽእል መን ማይን መግብን ተውሒዱ ከሎ መን ነዳዲ ተሳዒኑ ከሎ መን ሽግር ገጢምዎ ከሎ ስነ ነኺሱ ክኸይድ ይኽእል እቲ መልሲ ድማ ንፁር እዩ ኤርትራ ይበሃል ኤርትራ ሃገርን ህዝብን ንከምዚ ዓይነት ፈተና ነኺሶም ክኸዱ እዮም ስለምንታይ ንሶም ተነኺሶም ፀላእዮም ቅድሚዮም ክዓኑ ከሎ ክርእይዎ ስለ ዝኾኑ ድሓር ድማ እዚ ሕጂ ኣጋጢሙ ዘሎ ፀገም መንግስቲ ኤርትራ ዝፈጥሮ ፀገም ኣይኮነን ብዓለም ደረጃ መፅኡ ዘሎ ፀገም እዩ ስለዚ ወላ እቲ ፀገም ንኤርትራ ጥቕሚ ክፈጥረላ እየ ዝብል ዘለኹ ፀላእትናታ ኣብ ቅድሚያ ዓነውነው ክብሉ እዮም ሓንቲ ጥይት ከይተኮሱ ስለዚ እዚ ፀገም እዚ ኤርትራ የምፅኦቶን ንሕና ኤርትራውያን ናይ ምሃዝናዮን ንፀላእትና ግን እቲ ቀዳማይ መሳርሒ ናይ ትዕንወቶም ናይ ውድቀቶም ክኸውን ከም ዝኽእል መገንዛብ የድሊ ሎጋዴስ ናይ ብልፅግና ካድረታት ስምዖም ዝገባ ምን ቢያሳይ ድሩ ወትክ ኢንተርናሽናል ነገር ፍለጋኩም ዝገባ ምን ስለደረግ ደም እኔ ምን ታታዘና ያላችሁ ያዙ ባለሮ በኢትዮጵያ ነው ምን ነው ኢራን በተደረደረች ኢትዮጵያ ፈርበላች ባለሮ በኢትዮጵያ ገባት ወሬ ምን ነው መናገር አይቻልም ባለሮ ነው አዲስ አበባ ውስጥ ሰልፍ ያለ ማለት የምን ሰልፍ ነው ያለው ነው የሌላ ሰልፍ ነው አባቴ አዲስ አበባ ውስጥ እንደዚህ ከሆነ አለ ሮቤና ሌላ ቦታ ምን ሊከሰት እንደሚችል ገምተው አወይዳይ ባሻይ ቀስ በቀስ ካብ ብልፅግና ቀይሕ ካርድ ክወስድ ምዃኑ ኢና ንርኢ ዘለና እቲ ሓቂ ኣብ ሂወቶም ስለዝኣተዎም ኣብ ዝሓለፈ ቪድዮ ክገብር እናበለ ኢንተርነትን ቴሌፎንን ብሓደ ቆሪፅዎ ብፊኒስትራ ኮይኑ እየ ዝገብሮ ዘለኹ እናበለ ከማርር ከሎ ሰሜና ነርና ሕጂ ድማ ሪጋ ናይ መነባብሮ ኣመና ከም ዝኸፈን እዚ ድማ በብልሽውና ናይ መራሕቲ ዝግበር ዘሎ እዩ ዝብል ኣንግል እዩ ዝወስድ ዘሎ ብልሽውና ኣካል ናይቲ መንግስቲ ስርቂ ኣካል ናይቲ መንግስቲ ሕማቕ ምሕደራ ኣካል ናይቲ መንግስቲ everything is ኣካል ናይቲ መንግስትኹም ስለዚ ጉሰምዎ ጥራይ ኢና ንብል by the way ህዝቢ ኢትዮጵያ almost ንሳቶም እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ሽግርና ዓበየ ስለ ዝኸይድ ዘሎ እቲ ክቃለስ ዝኽእል ክቃለስ እዩ እቲ ዘይክእል ድማ ክሃድም እዩ Migration surges as eastern route turns deadliest. Outbound migration from Ethiopia along the eastern route rose by 18% in 2025, reaching more than 500,000 people, according to the International Organization for Migration. The agency said the increase is driven largely by economic hardship and involving smuggling tactics, with migrants using remote routes through Djibouti to bypass checkpoints. Ethiopians accounted for 97% of those tracked, with economic reasons cited in most cases. At the same time, forced returns from Saudi Arabia reached over 95,000 in 2025. ስደት ናይ ኤርትራውያን ጥራይ ዝምልከት ገይሮም መጃሃር ዝጥቀምሉ ብዙሓት እንዲዮም ኣብ ኢትዮጵያውያን ተሰዲዶም ኖባዲ ኬርስ ፖለቲካዊ ረብሓ ስለ ዘይብሎም ኢትዮጵያውያን ኣብ ዝኸዱ ክሞቱ ይኽእሉ ብዛዕባኦም ዝፀሓፍ ኣርቲክል የለን ብዛዕባኦም ዝግበር ብዙሕ ነገር እውን የለን ቢካዝ ኣጀንዳታት የለን ብኡ ክትረብሓሉ ትኽእል ኤርትራውያን ዓብ ኣጀንዳ እዮም it serves a bigger purpose ስለዚ ንኤርትራ ክትወራን ከተትክማን ስለ ዘለካ ናይ ኤርትራውያን ጉዳይ ኩሉ ግዜ ብፍሉይነት እዩ ዝጥቀስ ኣብዚ ንሪኦ ዘለና ኢትዮጵያውያን ኣብ 15 ብ18% ወሲኹ ከም ዘሎ እቲ ናይ ስደት ይብሉ ኣለዉ መመሊሱ እናበዝሐ ይኸይድ ኣሎ እቲ ቁፅሪ ድማ ከም ሰብ ክትሪኦ ከለካ ፍርቂ ሚልዮን ገለና በላይ ዝኸይድ ዘሎ እዚ ኸማን ሰብ ክቆፅሮም ዝኻለ እዩ መብዛሕትኡ ስደት ሰብሲ እንተተሰዲዱ ናብ ኩሉ መዓዝን ክኸይድ ዝፍትን
ኢትዮጵያ ድማ ከመይ ዝገብሩ ወገን ሱዳን ዘሎ ናብ ሱዳን ገሱ ወገን ሶማሊያ ዘሎ ብሶማል ብጅቡቲ ንኸይድ ሓደ በተሓደ ብኬንያ ሓደ ብደቡብ ሱዳን ናብ ኩልዮም ክስደዱ ዝፍትኑ and as we can see እቲ ኩነታት ካብ ግዜ ናብ ግዜ ከመይ ኢሉ እናኸፈ ይኸይድ ከም ዘለዎን ንኣብነት ካብ ኤርትራ ንስዑድያ ዝኸዱ ይትሰምዐኒ ኢኻ ዋይ ስዑድያ ንየመን ዝኸዱ ይትሰምዐኒ ኢኻ ሽግር ተለካ እኮ ናብ ኩሉ ኢኻ ትኸይድ ኖ ኤርትራውያን ኣብኡ ይከዱን እዮም ኤርትራውያን ስደት ናቶም ንጹር ዝኾነ መንገዲ ዘለዎ እዩ by the way ኤርትራውያን በብዝሒ ኣብ ኢትዮጵያ ከም ዘሎ ብልጽግና መራሕናቶም ኣብዚ ቀረባ ተዛሪቡ ነይሩ ኣብዚ እውን ሸንኮለል ከብል ወርየ ነይረ was this video ኣብዚ አብይ አህመድ ለንቀነ ነኤርትራውያን ከይጠቀሰ አይተኸደሉን ያ ከ400 ሺህ በላይ ኤርትራውያን አሉ ከ400 ሺህ በላይ ለ400 ሺህ ኤርትራውያን ቤት የሆነች ሀገር ናት ኢትዮጵያ ውስጥ አውሽ ኢትዮጵያ ክሳብ 400 ሺህ ሰብ ከም ዘሎ እዩ ዝነግር ዘሎም የለውን ክብላይ ክልኒ ንለ 400 ሺህ ዝኾኑ ሰባት ዓዲ ዝኾነት ሃገር ያያም ዝብሉ ዘሎም but at the same time ኤርትራውያን ኢትዮጵያ ገዲፎም ይሃድሙ ከም ዘለዋ ባዕላቶም አሜን ንሓትሕዶም ከነራኽቦም ግዜ ይብልናን ግን ኤርትራውያን በብዝሕነት ሃገር ይገጥፉ አለው ይብሉና አለው ጉዳያችን ስናልፍ መቋጫ በሌለው የግዳጅ ውትድርና የተማረሩ ኤርትራውያን የቱርካናን ግዛት በመጠቀም ወደ ኬንያ በገፍ እየፈሰሱ መሆኑ ተሰማ ወደ 1000 የሚጠጉ ኤርትራውያን በዚሁ መስመር ለመውጣት ሲሞክሩ በጸጥታ ኃይሎች መያዛቸውም ታውቋል ብዙነህ እንዳለ ዝርዝር አለው ኤርትራውያን ፍልሰተኞች ወደ ተለያዩ የዓለም ክፍሎች ከምዚ ብዙ ጊዜ ተዛረበውና ኤርትራ ስደት ከም ሓደ ዓብይ አጀንዳ ናቶም እዩ ካብ ኢትዮጵያ ግን በብዝሒ ኤርትራውያን ብርግጽ ድማ ሓቆም እዮም ኣብ ኢትዮጵያ ዘሎ ኤርትራውያን ኣማራጺ ኣብ ዝረኽብሉ ካብዚ ኢትዮጵያ ክወፁ ይደልዮም ብዙሕ ምክንያት ድማ ኣለዎም ክወፁ ዘለዉ ሓደ ኣብቲ ኢትዮጵያ ብዘይ ቪዛ ዝኣተኹም ሰባት ብኣማኢት $1,000 ክሓትኹም ከም ዝኾኑ ነጊሮም ኣሎ በቲ ሕግናቶም ስለዚ በፓስፖርት ትነብሩ ዘለኹም ካብቲ ዓዲ ክትወፁ ከለኹም ተሒዞምኩም ብዙሕ ገንዘብ ክሓትኹም እዮም ስለዚ ብዘይ ሕጋዊ መንገዲ ንኽወፅእ ሰብ ትግድዱ ኣለኻ ማለት እዩ ካልኣይ ድማ ኤርትራውያን ውሕስነት የብሎምን ጎምሸትን እዮም ክግፈፉ ዝኽእሉ ሓደጋ ክወርዶም ዝኽእል ምስቲ ኣብ ቴሌቭዥን ንሪኦ ዘለና ዝፍክርዎ ዘለውን ኤርትራውያን ስጋት ክህልዎም ይኽእል እዩ እንተኾነ እቶም ኤርትራ ዘለኹም መንእሰያት ሓደራኹም ኣብ ኢትዮጵያውን ከቢድ ብድሆ ከጋጥም ስለ ዝኽእል ስንኹም ንኸሱ ዝሓለፈ አሚን ኣብ ኤርትራ ፀገም የለን ብድሆ የለን ክብል ኣይክእልን ያነ ግን እቲ ኩነታት ኣብ ኩሉ እውን ከቢድ እዩ ዘሎ ብፍላይ ነዛ ሓንቲ ዓመት 2 ዓመት ኣብ ቀርኒ ኣፍሪካ ካብ ንሕና ክንግምቶ ንኽእል ዝኸፍእ ነገር ከጋጥም ስለ ዝኽእል please be careful and ጥንቅቕ እንተበልኩም ዝሓሸዩ ዝያጥራ ይክብለኩም ኽእል ካብ ዓዲ ስንኹም ነኺስኩም ፅንሑ ምክንያቱ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ናበይ ክኸይድ ከም ዝኽእል ኣይንፈልጦን ኢና ሕጂ